ویلے آندا ہے، تہاݙی اکھاں وس پوندیاں۔ تے مڑ لحظہ ٻیٹھے رہے، لحظے بعد آکھیا، بس دعا منگو، شالا خیر ہوسی۔ کربلا آ ڳئے۔ ہݨ اس دے بعد بالکل میں تھوڑا پڑھنا، بالکل۔ تے میں ڈھیر مصائب نہیں پڑھدا، کیونکہ شبیہ برآمد ہونی ہے۔ تے بھائی پھر مصائب پڑھسن نا، آخری مکاݨ ہوسی، تہاݙی اکھاں اچ ہنجو ہوسن، ہنجو لے کے گھر والے پاسے ویسو۔ میں سن یاد نہیں، جݙاں پہلی دفعہ میں کربلا ڳیا ہاں، تو اس ویلے اتھے ہک مولوی صاحب ہن پنڈی دے، انہاں نوں 40 سال ہو ڳئے انہاں نوں شام رہندے۔ اے تقوی صاحب نوں بڑا عرصہ ہو ڳیا، ساجد تقوی صاحب نوں۔ تے اے اچھا، انہاں دی ہک نصیب دی اے ڳالھ ہے بھئی، اے ہک شہید دے باپ ہن۔ انہاں دے ݙو بیٹے ہن، ہک بیٹا زندہ ہے، اللہ انہاں دی زندگی دراز فرماوے، تے دوسرا بیٹا سیݨ عالیہ دی ضریح تے بی بی دے تحفظ وچ سامݨے آ ڳیا۔ ایݙوں گولی آ رہی ہئی، او بچہ سامݨے۔ سیݨ دی ضریح نوں بچاوݨ واسطے او سینے چ۔ اللہ مولا دے درجات بلند فرماوے۔ اے تقوی صاحب جیڑھے کل رات پڑھ ڳئے، اے بڑے، اڄ بڑے مہربان ہن ساݙے، سارے ذاکراں دے بڑے مہربان ہن۔ او پھر میں امام حسین علیہ السلام دے حرم وچ جیویں زائرین سارے مجبور چکر تے ذاکر جو تھوڑا جیہا پڑھو چا۔ اساں سارے پڑھے، چار پنج ذاکر ہاسے۔ تے او مولوی صاحب ٻیٹھے ہن، سید ہن پنڈی دے، ناں بھل ڳیا۔ میں انہاں دی منت کیتی، میں آکھیا مہربانی کرو، جو شام رہندے ہو، کربلا آئے ہو، امام حسین علیہ السلام دی زواری دا کچھ۔ تاں انہاں دوران مجلس ہک لفظ آکھیا، جیڑھا میرے جگر دے وچ اڄ محفوظ ہے۔ انہاں فرمایا، یار، رنے کرو، رنے کرو۔ پتہ ہے تہانوں، حسین نوں رووݨ، اے جیڑھی ہنج آندی ہے، اے ضائع نہیں ہوندی۔ تے ہنج تاں نکلدی ہے، جیڑھی اکھ دے اڳوں زہرا دا رومال آوے۔ اچھا، میں اٹھی کھڑو، میں آکھیا، قبلہ، اساں گناہگار بندیاں دیاں ہنجوں محمد دی۔ انہاں فرمایا، بیٹا، اسے واسطے تے میں روایت شروع کیتی ہے، ہر مجلس وچ حسین دی ماں ویندی، ہر رووݨ والے بندے دی اکھ دے ہنجوں جیڑھیاں ٻاہر نکلدیاں، رومال وچ محفوظ کردی۔ بھاویں 5 دن مجلس ہووے تے بھاویں 10 ݙینہہ ہووے، ہر روز او ہنجوں کٹھیاں کر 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 کے جݙاں مجلس مکے، محمد دی دھی سدھی کربلا آندی ہے۔ حسین دی ضریح تے ٻہہ کے آہدی ہے، شبیر قبر اچوں ٻاہر آ، تیرے زخماں دا علاج ہے۔ آہدی ہوسی نا پتر دی ضریح تے، فلاں جگہ تے فلاں مومن پوڑی وچھائی ہئی۔ حسین، میں تیرے زخماں دا علاج لوݨ واسطے اتھے ڳئی ہاں۔ اس واسطے ہک ہنج آ جاوے بس کافی ہے۔ بالکل میں ہک ویݨ کردا ہوں، مولا حسین تہاݙی اتنے ترے دناں دی عزاداری قبول فرماوے، مولا تہاݙے بچیاں نوں رنگ لاوے۔ خدا ڄاݨدا ہی او وقت آ ڳیا، 9 محرم دا ݙینہہ لتھا تے 10ویں دی رات آ ڳئی۔ اللہ درجات بلند، میرے استاد بھی ہن، سلطان بھی ہن، بابا صابر حسین شاہ بیہلا نے۔ او فرمیندے ہوندے ہن کہ اس 10ویں دی رات نوں چار حصے وچ تقسیم کیتا ہے حسین۔ ہک حصہ صحابہ وچ، ہک وکھرا بھیݨ کول، ہک حصہ عبادت وچ۔ تے جیڑھا چوتھا حصہ ہئی، او سینے نال معصومہ تے خیمیاں دا خفیہ چکر ودا لیندا ہے حسین۔ ویکھاں تاں سہی کیڑھی کیڑھی ماں قربانی واسطے پتر تیار پئی کردی۔ او فرمیندے ہن، تیسرے خیمے کول لنگھیا ہے نا حسین، تے اندروں ہک ویݨ آیا، ہائے میری قسمت۔ شبیر قنات دا لڑ ہٹا کے ݙٹھا، ماں جیݙی غریب ہووے، بھاویں ہک دن دا ہی پتر ہووے، ماں ہتھ نال پتر نوں مٹی تے نہیں سمیندی۔ تے حسین کیا ݙٹھا ہے؟ 13 سالاں دا جوان قاسم ہے۔ مٹی تے سما کے چٹے وال والی ماں ٻیٹھی آہدی ہے، موسم ہئی تیری شادی دی، سر تے موت آ ڳئی ہے، وے میرا ہک رات دا مہمان ٻچڑا۔ سوہݨی تساں ہائے کیتی، مگر حسین جیڑھا اے منظر اکھ نال ݙٹھا ہئی، شبیر دی کیڑھی حالت؟ آہدن حسین رووے ہا تاں دور دور تک زمین ہلدی ہئی، دور دور تک۔ اچانک شبیر دی ہنج اکھ اچوں ٻاہر آئی، علی دی دھی بھڄ پئی، بھرا دے ڳل، شالا کدائیں نہ روویں، تیرے نہ رووݨ واسطے تاں میں مدینہ چھوڑیا۔ مکی منزل تے کیوں پیا رونیں؟ فرمیندے، اماں دی ڄائی، میرا دل ہے ہک لحظے دا ہی بݨاواں نا، میں قاسم کوں گھوٹ بݨاواں۔ بی بی آہدی ہے، تیں تاں بھرڄائی دے ویݨ سݨن، تے تاں آہدا کھڑا ہیں تے جݙاں دے مدینے چوں ٹرے ہیں، ہر رات بھرڄائی میرے خیمے چ آ ٻہندی ہئی، میرے پیر نپ کے آہدی ہئی، سئیݨ کدی میں وی پتر پرنیساں۔ میں آہدی ہم، رنی نہ کر، میکوں وقت ملیا تاں میں تیرے پتر نوں سہرا پیساں۔ تے اڄ جیڑھے ناویں دا ݙینہہ لتھا ہے نا، میں ݙٹھا ہے جیڑھی ٹر ناہی سڳدی، بھڄدی آندی ہئی۔ میں اٹھی کے بھرڄائی نوں ہاں نال لایا۔ ام فروہ خیر ہے؟ مینوں آکھیا س، اڄ پک لڳ ڳیا ہے، میں پتر نہیں پرنا سڳدی۔ میں آکھیا کیوں بھرڄائی؟ تے مینوں آکھیا ہݨ قاسم آئے۔ مینوں آہدا ہئی، اماں، اکبر بھرا تے میں ٹٻے تے کھڑے ہاسے، اچانک لیلیٰ دے پتر دی دھاں نکل ڳئی ہے۔ میں پچھیا، بھائی پیاس لڳی ہئی؟ مینوں آہدا ہئی، پیاس ہی کھا ڳئی ہے۔ ہݨ بابے توں سݨی آناں، ایہا جیڑھی ݙاہویں دی رات ہے، ساݙی زندگی دی آخری رات ہے۔ سئیݨ جیڑھی ماں نوں پتہ لڳ جاوے جو میرا پتر ہک رات دا مہمان ہے۔ تے حسین میں وعدہ چا کیتا ہے، میں آکھیا توں رو نہیں، ایہا جیڑھی رات ہے نا، اسے رات دے کہیں حصے چ میں تینوں مہندی لیساں، تیرے یتیم دے ہتھ تے مہندی لیساں۔ مہندی دا نام سݨ کے شبیر دو قدم پچھاں ہٹے۔ اماں آہدی ہئی، اے کیڑھا وعدہ کیتا نے؟ مہندی تاں لڳدی ہے جے پاݨی ہووے۔ چوتھی رات ہے، میرے کول تے پاݨی کوئی نہیں۔ آخری بندے تک ہائے سݨنا چاہنا۔ بھرا دا تسا ڳل چم کے آہدی ہے، توں رو نہیں۔ اے کم میرا ہے۔ میں کائنات اچ واحد او مستور ہاں جیندے ساہورے عرب دے نواب ہن، پیکے جنت دے نواب۔ توں صرف اجازت ݙے، انتظام ڄاݨن۔ میں خالی جام چا کے دھی علی دے وکھرے خیمے ونڄ ٻیٹھی۔ اپݨی اکھیں دے اڳوں کر کے آہدی ہے، نہ روویائے کل آن تے محمد دی لاش تے۔ تہاݙی منت کریندی آں، ہݨ وس پوو، یتیم دی مہندی لویج۔ شاباش، شاباش، سئیݨ راضی ہووی، بھلا ہووی۔ او بھائی، ضروری نہیں جو ݙو ہتھاں تے لاوݨی ہئی، اتنی بݨ پووے، ماں ویکھ لوے میرے پتر دے ہتھ تے مہندی آ ڳئی ہے۔ جیڑھے ضعیف عقیدے دے لوگ ہن نا، ضعیف عقیدے دے، او ایسی نجاست غلیظ ذہن نال سوچ سوچیندن، ورنہ انہاں نوں شادیاں دی لوڑ نہیں۔ اے تے نور ہن۔ او بھائی، نانے دی شریعت نوں زندہ رکھݨ واسطے مظلوم کربلا نے ݙاہویں دی رات اپݨی دھی دا نکاح پڑھیا۔ ورنہ انہاں نوں ضرورت نہیں شادیاں دی۔ قرآن وچ آیت تطہیر بھیج کے فرمایا، میں انہاں نوں رجس، نجاست اتنا دور رکھیا، اتنا رکھݨ دا حق۔ بے شک۔ اور عقد پڑھیا تے پھر فرمایا، ہر گھوٹ چاہندا ہے شادی دے بعد میری لمبی زندگی ہووے، میں وساں۔ فرمیندن، قاسم، آکھیں تاں تیری بندری تیرے نال بیل ٻہاواں، جتھے توں آکھیں میں پہنچاواں۔ تساں وسو، میں ڄاݨاں، میریاں بھیݨاں ڄاݨن۔ یتیم قدماں تے ہتھ لا کے آہدا، اس دنیا تے کیا جیوݨا ہے جتھے کل نہ اکبر ہوسی، نہ چاچا عباس ہوسی، شاباش، نہ عون و محمد۔ اللہ زندگی دراز فرماوی۔ بس میں سارا مضمون چھوڑ ݙتا، میں ہکو ویݨ کردا۔ ہنجو دا پاݨی لے کے، اچھا بھائی جی معاف کرنا، میں اگر اے ڳل ثنا نال نہ کراں نا، جتھوں تک میں ڄاوݨا ہے، مینوں ارمان رہسی۔ سارے ویکھو، جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، تساں، تہانوں یاد آ ویسی، جیڑھے نہیں ڳئے، مولا تہانوں اس حساب لے۔ دلا ادھر آ، ادھر۔ دلا، مطلب ادھر۔ بندہ انج جاوے نا، اتھے مظلوم دی ضریح امام حسین دی۔ انج جاوے نا کعبے والے پاسے، تے سامݨے جیڑھے خیام گاہ ہن موجود ہن، پہلا خیمہ ہے مولا عباس۔ کربلا دے زوار تائید کریندے رہوے، جیڑھا پہلا خیمہ ہے، او مولا عباس۔ اتھوں اڳاں ست اٹھ قدم جاؤ، دو ترے پوڑیاں، اڳوں دوسرا خیمہ ہے، اس خیمے دا منہ ہے مشرق والے پاسے، او امام حسین دا۔ امام حسین دے خیمے دی کنڈ تے عالیہ سئیݨ دے خیمے دی کنڈ، اے رلی۔ بی بی دے خیمے دا منہ ہے مغرب۔ ترے خیمے ہو ڳئے۔ اس توں چار پنج قدماں تے اڳوں ہک خیمہ چوتھا، او ہے تیرے بیمار امام دا۔ ہائے۔ جیلے مولا دے خیمے کول بندہ آ کھڑا ہووے نا، انج خیمہ تھوڑا جیہا انج ہووے نا، انج، انج کر کے تقریباً 18، 19 قدم جیڑھا او وکھرا خیمہ ہے، اس یتیم دی ماں دا۔ ہائے۔ ضریح چینج کردن، 40 سال بعد ضریح چینج کردن۔ کدی 40 سال بعد، کدی 30 سال بعد۔ جݙاں میں پہلی دفعہ کربلا ڳیا ہم، اداں میں انہاں اکھاں نال اتھے ݙٹھا ہئی، اسے خیمے لکھیو ہے خیمہ عروسی، ہݨ لکھیو ہے خیمہ قاسم۔ ذری چینج کیتی، بولا ٹھیک ہے، ہاں، تساں ہݨ ہو کے آئے ہو، ہݨ صرف قاسم۔ اس ویلے خیمہ عروسی لکھیو ہے۔ ہݨ وی جیڑھے تہاݙے چوں بندے